السلام علیکم، معزز کسٹمر، امجد ٹریڈر ڈڈیال۔ اج 22/6/2023 ہے اور تھوڑی دیر پہلاں جو ہے نویں ڈلیوری آئی ہے، اس وچ میں دسنا چاہنا ساں کہ کہڑے کہڑے موٹر سائیکل آئے۔ اے سپیشل کلر ہے، اے 14 اگست کی کمپنی جاری کیتا سی، 14 اگست سیلیبریٹ کرنے واسطے۔ اور دوبارہ اساں، کیونکہ اس کی ڈیمانڈ بڑی سی، تے دوبارہ اساں منگوایا ہوا ہے۔ اے اس کی ڈیلکس عرف عام وچ آخنے، لیکن ویسے اے 125F ہے۔ سفید کلر وچ آئے نا، اس تو بعد بلو کلر دی بھی بڑی ڈیمانڈ سی، بار بار لوگ منگنے سن، تے اے بلو کلر وچ بھی آئے۔ اس تو علاوہ پرائیڈر ختم ہویا سی، پرائیڈر جڑا او بھی اج آ گیا ہے۔ اور پرائیڈر بھی جناب ہے، اے نہ صرف سرخ سرخ کلر بلکہ کالے کلر وچ ہے اور اس نا مارکا جڑا بڑا خوبصورت ہے بلو کلر۔ اور 125 بھی جڑا اج آ گئے تے جڑے کسٹمر ساڑے ریگولر کسٹمر نے، انہاں واسطے اور جڑے عام جڑا کسٹمر لینا چاہنے انہاں واسطے میں کہیا چلو اے دسی رہا تساں کی کہ اج آئے موٹر سائیکل، جنہاں جنہاں دوستاں خریدنے، او تشریف لین۔ بہت شکریہ۔